السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي. آئون آهيان پريا گل سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. بلوچستان جي مختلف علائقن ۾ فتنه الهندوستان جي دهشتگردن جا حملا، سيڪيورٽي فورسز بروقت ڪارروائي ڪري حملا ناڪام بڻائي ڇڏيا، فورسز جي ڪارروائين دوران وڌيڪ 58 دهشتگرد مارجي ويا، 10 سيڪيورٽي فورسز ۽ پوليس جا اهلڪار شهيد. سيڪيورٽي ذريعن مطابق دهشتگردن صوبي جي مختلف علائقن ۾ گذريل رات 12 هنڌن تي حملا ڪيا، فورسز بروقت ڪارروائي ڪري حملا ناڪام بڻايا. بلتستان حڪومت صوبي ۾ موبائل ڊيٽا سروس ۽ ريل گاڏين جي اچ وڃ معطل ڪري ڇڏي. D G I S P R پاران يونيورسٽي آف گوادر ۾ استادن ۽ شاگردن سان خصوصي گڏجاڻي، استادن ۽ شاگردن پاران D G I S P R جي پهچڻ تي شاندار استقبال، D G I S P R جي ملڪ ۽ علائقائي صورتحال تي تفصيلي گفتگو. ليفٽيننٽ احمد شريف چوڌري شاگردن کي رياست مخالف پروپيگنڊا بابت آگاهه ڪيو، استادن ۽ شاگردن پاران پاڪ فوج جي ملڪي دفاع واري ڪردار جي ساراهه. وفاقي گهرو وزير محسن نقوي پاران ڪراچي ايئرپورٽ جو دورو، محسن نقوي اميگريشن ڪائونٽر تي سعودي عرب ويندڙ مسافرن جا دستاويز چيڪ ڪيا ۽ ايف I اي کان تصديق ڪرائي. محسن نقوي چيو ته پيشيور پينو فقيرن کي پرڏيهه وڃڻ جي اجازت نه ڏينداسين، نامڪمل ۽ بنا تصديق دستاويزن جي مسافرن پرڏيهه وڃڻ نه ڏينداسون. پينو فقير ٻاهرين ملڪن ۾ وڃي ملڪ جو نالو بدنام ڪن ٿا. موسميات کاتي پاران اڄ کان ملڪ ۾ برساتن جي اڳڪٿي، برسات جو ٻيو سسٽم اتر بلوچستان ۾ داخل ٿيڻ ۽ جبلن تي برفباري جو امڪان. موسميات کاتي موجب اڄ کان 4 فيبروري تائين پنجاب ۽ خيبر پختونخوا ۾ برسات ۽ برفباري. موسميات کاتي جو چوڻ آهي ته بلوچستان، پنجاب ۽ خيبر پختونخوا جي ميداني ۽ جبلن واري علائقن ۾ برسات جو امڪان آهي. سيڪيورٽي خدشن سبب پشاور کان ڪوئيٽا ويندڙ جعفر ايڪسپريس کي جيڪب آباد ۾ روڪي 400 کان وڌيڪ مسافر پرائيويٽ ٽرانسپورٽ ذريعي ڪوئيٽا روانا. ريلوي انتظاميا موجب ريل گاڏي کي سيڪيورٽي ڪليئرنس نه ملڻ سبب روڪيو ويو. بلوچستان ۾ حالتون خراب ٿيڻ بعد اهڙو فيصلو ڪيو ويو. ٿرپارڪر ۾ غذائي کوٽ سبب وڌيڪ ڇهه ٻارڙا علاج دوران فوت، اسپتال جي ذريعن موجب ٻار مختلف بيمارين ۽ گهٽ قوت مدافعت سبب فوت ٿيا. هڪ مهيني دوران مختلف بيمارين ۽ غذائي کوٽ سبب فوت ٿيندڙ ٻارڙن جو انگ وڌي 50 تائين پهچي ويو. ايم ايس سول اسپتال مٺي جو چوڻ آهي ته ٻارن جي موت جو سبب پيدائشي وقت گهٽ وزن جو هجڻ آهي. ڪراچي ۾ ڪلينڪ اندر فائرنگ، مريض فوت، پوليس موجب ڪراچي جي علائقي پاڪ ڪالوني پراڻي گولي مار ۾ هٿياربندن مريض تي گوليون هلايون، پوليس موجب مارجي ويل عبدالرشيد سماجي ڪارڪن ۽ پراپرٽي جو ڪاروبار ڪندڙ هو.